السلام علیکم، کیا حال ہن سئیں؟ سوہݨے ہو، ٹھیک ہیوے، طبیعت ٹھیک ہے؟ اڄ دی کہاݨی شروع کرݨ توں پہلے سارے دوستاں دے اڳوں ہک درخواست ہے کہ میرا چینل سبسکرائب کر گھنو اور گھنٹی دا نشان پریس کر لو تاکہ میری ہر آوݨ والی کہاݨی تہاݙے دوستاں تک سب توں پہلے پہنچے۔ دوستو، اڄ دی جیڑھی اے کہاݨی ہے، ہک ڄٹ تے اوندی گھر آلی دی ہے۔ ہک ڄٹ ہئی تے اوندی گھر آلی ہک کہیں وستی دے وچ رہندے ہن تے انہاں دے جڑواں بیٹے ہن ݙو۔ لیکن جیڑھا گھر دا نظام ہئی، بڑا مشکل چلدا ہئی، بڑا اوکھا چلدا ہئی، فاقہ کشی رہندی ہئی۔ ڄٹ دے گھر دا جیڑھا نظام ہئی، ہک اوندا زمین دا ہک چھوٹا جیہا اوندا ٹوٹا ہئی، اوندے تے او کھیتی باڑی کریندا ہئی تے اوندے توں جیڑھی آمدن آندی ہئی، گھر دا نظام چلیندا ہئی۔ بڑا پریشان ہئی، لیکن اللہ دا شکر ادا کریندا ہئی۔ ہک ݙینہہ شام کوں بیچارہ شام کوں پریشان ٻیٹھے، ایہا سوچ اچ ٻیٹھے بھئی گھر دے حالات کیویں ٹھیک تھیسن۔ سوچیندا ٻیٹھے کہ یکدم اوکوں فصلاں آلے ٻنوں، آپدے کھیتاں آلے ٻنوں کہیں جانور دے کراہوݨ دی آواز آئی ہے۔ کراہوݨ دی جیڑھی آواز آئی، او سݨیے، او پریشان تھی ڳئے بھئی اس ٹائم کھیتاں آلے ٻنے کیڑھی چیز ہے؟ اس کہاڑی چاتی ہے تے ٹر پئے کھیتاں آلے ٻنے، ونڄ تے ݙیہدا ہے بھئی ہک ہرن ہے تے اوندا پیر کہیں چیز دے وچ پھسا پئے۔ اونکوں اوندے تے بڑا ترس آئے، اس اوندا ہرن دا پیر کڈھے، جیوں ایندا پیر کڈھے سی تو ہک پری دی شکل اچ بدل ڳئی ہے۔ او کہندے، بندے خدا دیا، میں ہک پری ہاں، توں پریشان نہیں تھیوݨا، میں بھیس بدل تے ٹردی پھردی آمی جو اس چیز دے وچ میرا پیر پھسا ہے۔ میں ہݨ پریشان آمی، تیں میری مدد کیتی ہے، توں ݙس تیکوں کیا چیز چاہیدی ہے؟ او شودا اتنا کوئی لالچی انسان تاں ہئی کائنا کہ اوندے کول کہیں چیز دی ڈیمانڈ کرے، آکھے میکوں کئی شے نہیں چاہیدی۔ اس آکھیا توں ایں کر، اگر توں آپدے ہتھ تے ہتھ مریسیں، مثلاً جیویں آپاں تاڑی آہدے ہیں، تاڑی مریسیں تاں میں ہوں ویلے حاضر تھی ویساں، ورنہ اے چڑیا ہیوی، اے چڑیا کوں جے شے آکھیسیں تیکوں اے ہوں ویلے حاضر کر ݙیسی۔ اس کوں چڑیا ݙتی ہے تے خدا حافظ آہدی چلی ڳئی ہے۔ او جیڑھا ڄٹ ہئی، او بھڄدا ہویا گھر ڳئے، ہک وکھرے کمرے اچ ٻیٹھے آہدی ہے، چڑیا، چڑیا، اگر توں واقعی ہر چیز کر سڳنی ہے تاں ول میکوں 100 اشرفیاں دی تھیلی ݙے۔ او چڑیا آپدی زبان دے وچ کوئی پیاری جئی زبان دے وچ کوئی چیز ٻولی ہے، تھوڑی دیر بعد 100 تھیلیاں اشرفی دیاں اوندے سامݨے حاضر تھی ڳئین۔ او بڑا خوش تھئے۔ اس اوندے نال اپݨا گھر دا نظام سیٹ کیتا ہے، گھر دا کوئی سودا سلف گھن آئے، ایویں ہی اپݨا کاروبار شروع کر ݙتے سی۔ روزانہ اوندے کول کوئی نہ کوئی ڈیمانڈ کرے تاں اپݨا سسٹم چلیندا ہویا اوندے گھر دے حالات بہتر تھیوݨ لڳ ڳئے تاں اس کجھ ترقی شروع کر ݙتی۔ جیڑھلے آپاں کوئی ترقی کرینے تاں اپݨے ہمسائے کوں، اپݨے رشتہ داراں کوں او چیز اچھی نہیں لڳدی، او ول اپݨے ٹنگاں چھکݨ شروع تھی ویندن۔ ایویں اوندے ہمسائے ݙٹھا بھئی کل توݨی او بوکھڑی ہئی، بکھا ہئی، اڄ اے کیویں ایکوں پر لڳ ڳئے، کیویں کھاوݨ پیوݨ لڳ ڳئے۔ اس اوندی تلاش شروع کر ݙتی، اونویں جیویں اپݨے رشتہ دار شروع کریندن۔ چلو، کریندا کریندا اس اے چیز ݙٹھی بھئی اے جیڑھا کجھ وی لیندے، اے چڑیا کول گھندے۔ او ہک ݙینہوار اس کنڈ بھنوائی تے اس اوندی چڑیا چوری کر گھدی۔ واپس آیا، اس ݙٹھا چڑیا کینی، بڑا پریشان تھیا۔ اس آکھا واپس ہوں پری کولوں مدد منگدا، اس ہتھ تے ہتھ مارے، پری حاضر تھی ڳئی۔ اوکوں کہندے ایویں ایویں میری کہیں چڑیا چوری کر گھدی ہے۔ اس آکھا چڑیا تیݙی فلاݨے تیݙے ہمسائے دے کول ہے، اوکوں اے ونڄ تے چڑیا ݙے، اوکوں آکھ اے چڑیا ہیوی، میری چڑیا میکوں ݙے، اے وی اوہو کم کریسی جیڑھا او کریندے۔ اس آکھیا چلو۔ اس چڑیا گھن گھدا، ہمسائے دا دروازہ ونڄ کھڑکوسی، آکھے ایویں ایویں بھائیا میری چڑیا آئی۔ اس آکھیا اے تاں میݙی ہے۔ اس آکھیا توں مہربانی کر اے چڑیا میکوں ݙے چا تے اے چڑیا ہیوی، اے وی اوہو کم کریندے جیڑھے او چڑیا کریندے، مہربانی کر او لے چا تے اے لے لے۔ اس اوندے نال تبدیل کر گھدیاں، اتھوں آیا پچھاں مݙی چتوسی تے سفر تے کوچ کر ڳیا کہ تاکہ او پچھوں نہ آوے۔ او جیڑھا ہمسایہ ہئی، شام رات the time تھیا، اس آکھیا چڑیا، چڑیا، فلاں چیز چاہیدی ہے۔ چڑیا آکھے کے شے؟ اس آکھیا 10,000 چاہیدا میکوں۔ اس آکھیا 10,000 بھلا منگݨ دی چیز ہے اللہ دے بندیا، منگ توں لکھ منگ، 10,000 دا کیا فائدہ؟ اس آکھیا چلو میکوں چڑیا، چڑیا میکوں لکھ روپے ݙے۔ اس آکھیا لکھ ہی منگݨ دا ہے؟ توں 1.5 لکھ منگ، میں تیکوں 1.5 لکھ ݙیواں۔ لکھ روپے منگݨ دے پاروں بھلا کہیں دے اڳوں بندہ کہیں دے اڳوں تھیندا کاݨا آکھے۔ اس آکھیا چلو توں میکوں 1.5 لکھ ݙے۔ ایویں ڳالھیں چلدی رہیاں، چیڑا ودھیندا رہیا، او ول دہریندا رہیا، چیڑا ودھیندا رہیا، سویرے ݙینہہ تھی ڳیا۔ یعنی کہ او عمل آلا تاں چیڑا ہائی کائنا، او تاں ہائی صرف ڳالھیں دا چیڑا۔ تو کہاݨی آکھݨ دا مقصد اے ہے کہ اپݨے ارد گرد وی ایسے لوگ رہندن جنہاں کوں آپاں آکھوں نا سئیں یار میکوں اے چیز چاہیدی، آہدن ہیں ایہا کجھ؟ او یار کوئی وݙا حکم کر، لیکن جیڑھے ویلے کوئی وقت سر تے آندا ہے تاں سارے کنڈ کر کھڑدن، ہوں باتونی چیڑے آلی کری کنڈ کر ویندن۔ لہذا کݙاں وی کہیں تے کوئی چیز دی امید نہ رکھو کہ تہاݙا او مسئلہ حل کریسی، بلکہ کوشش کیتی کرو کہ کہیں تے کوئی امید نہ رکھی کرو، ورنہ حالات سارے او ڳالھیں آلے چیڑے آلی کلی تھیسن، وارے ٹپ ویسن، مشکل ہی گزر ویسی تے او اکھیسن ٻیٹھے ہیں ایہو کجھ چاہیدی ہے۔ تے ݙوجھی ڳالھ کہ جیڑھلے وی کوئی ترقی بندہ کرݨ پوندے تے ول اپݨے ارد گرد نظر رکھی کرو، اپݨے ہمسائے، اپݨے رشتہ دار، او رشتہ دار جیڑھے نال ٻہہ تے روٹیاں کھاندن، او اپݨے جڑاں کپݨ آلے بݨے ودے ہوندن۔ اڳلی کہاݨی تک میکوں ݙیو اجازت، اللہ نگہبان۔